مسجد میں ایک مقتل میں، کیونکہ جڑے دن گزر رہے ہیں اج دی مجلس مولا امام حسین علیہ السلام دے نام منسوب ہے، جڑے دن گزر رہے ہیں اے منسوب نے اول مظلوم مولا میرے کائنات دی شہادت دے نال شہید مسجد کوفہ کسیرہ مجسر نشودی سعادت بے کعبہ ولادت بے مسجد شہادت اور حریم کعبہ سے مسجد تلک سفر میں کٹی، حریم کعبہ سے مسجد تلک سفر میں کٹی، علی کی زندگی گویا خدا کے گھر میں کٹی۔ جنہاں دی تاریخ تے نظرے دو بار نماز شہید ہوئی، ایک مسجد میں ایک مقتل میں، قرآن لہو میں تر دیکھا ایک کوفہ میں ایک کربل میں، قرآن لہو میں تر دیکھا ایک کوفہ میں ایک کربل میں، ایک بار یتیم ہوئی زینب ایک بار رضا کو آگ لگی، ایک بار یتیم ہوئی زینب ایک بار رضا کو آگ لگی، دو بار نبی کا گھر اجڑا ایک بستی میں ایک جنگل میں۔ اجرکم اللہ جڑے مظلوم دے غم وچ رہندے ہو، انشاءاللہ دنیا دے اپنے سے غم وچ نہ رہو، اس سے مظلوم امام دی شہادت دے چند جملے پیش کرنا چاہنا۔ 18 رمضان المبارک دی شام میرے مرشد علی ٹر دے اپنی تھی کلثوم دے بہنے چائے افطاری دا وقت، دو ترے چیزاں میری آقا آزادی نے بابے دے سامنے رکھیاں، میرے مولا دھی دا چہرہ دے کے فرمایا میری دھی پہلے کدے کیا تیرے بابے اتنی چیزاں نہ روز افطار کیتا ہے، کیا تو چاہنی ہے کہ تیرا بابا قیامت والے دن بہت دیر تک اللہ دی انہاں نعمتاں دا حساب دیندا رہے؟ نہیں بابا، جی میں تواڈی خواہش ہوندی ہے نا دھیاں واسطے ہر شاید انتظام ہوئے، بابا ساڈی نمانیاں دی بھی خواہش ہوندی ہے کہ زیادہ تو زیادہ خدمت دا شرف حاصل کریے، جتنے عزادار مات میں بیٹھے ہو میری مرشدزادی ارادہ کیتا جو کوئی شے وچوں میں جا لواں، مرشد علی فرمایا میری دی ہن رہن دے، کیوں اج دے بعد نہ میں علی کو روزہ رکھنا نہ افطار کرنا، میری توکو تو زیادہ ذہن بیدار نے اجر تینوں سجدہ دیونا ہے، اج دے بعد نہ میں علی نے روزہ رکھنا نہ افطار کرنا۔ ہیں بابا کسے لمبے سفر تے جا رہے ہو؟ میری دھی تیرا بابا اس سفر تے جا رہے ہے جس سفر تے جامن والے کدے پرت کے نہیں آئے، دھی واسطے تا گل تیر بن گئی، ساری دی ساری گل اپنی بہن زینب نے دسی، ساری رات میری مرشدزادیاں روندیاں رہیاں، صبح صادق نمودار ہوئی، مرشد علی صبح دی روشنی تو مخاطب ہو کے فرمایا صبح دی روشنی گواہ رہیں کدے اس ٹائم تو میں علی نو غفلت وچ نہیں ہمیشہ عبادت وچ ویکھے۔ تاریخ دے جملے میرے استاد محترم اللہ درجات بلند کرے وہ جملہ پڑھ دے ہوندے سن کہ ویڑے دیاں رکھی ہوئے ہیں بدخانے آ کے اپنی چنجاں دے نال میرے مولا دے دامن چھکنا شروع کیتا ہے جویں جامن تو روک دیاں پیاں ہوں۔ مرشد علی فرمایا حسن بیٹا اے حیوان ان اگر وقت نال انہاں نوں خوراک دے سکو تو رکھ لینا ورنہ میرے بعد آزاد کر دینا، حتیٰ کہ ایک عالم دین دے لفظ نے کہ دروازے دے کلے دے میں میرے مولا دے کپڑے نوں پکڑے جویں مولا نوں جاؤں تو روکدا پیا ہوئے، ٹر پہ میرے مولا مسجد دے پاسے لوگاں نوں جگاؤندے ہوئے، جدو مسجد وچ پہنچن عبد الرحمن ابن ملجم خدا دے تے لعنت کرے منہ دے بھار مسجد وچ لیٹیا ہوئے، میں آدھا ملجم کے بیٹے تیری گفتار پہ لعنت، بد عمل و بد نسل تیرے کردار پہ لعنت، حیدر پہ ضرب تو نے جو ہے سجدے میں لگائی اس وار پہ لعنت تیری تلوار پہ لعنت، اس وار پہ لعنت تیری تلوار پہ لعنت۔ میرے مولا نے فرمایا ذرا اٹھ، اس طرح نہ سم اس طرح شیطان سمجھائی، سجی کروٹ سوں جس طرح علماء سوں دینے یا کھبی کروٹ سوں جس طرح حکماء سوں دینے،
منہ دے باہر نہ سم اس طرح شیطان سمجھائی گلدستے اذان تے کھڑو کہ میرے مولا نے اذان پڑھی ہے۔ دو اذان عرب دی تاریخ وچ بڑیاں مشہور ہویاں، ایک کربلا دے ٹبیاں تے شہزادہ علی اکبر دی اذان، اور دوجا مسجد کوفہ وچ میرے مولا علی دی اذان۔ اذان بلند ہوئیے، نماز شروع ہو گئی، دوجی رکعت دا دوجا سجدہ، یس ملعون نے میرے مرشد علی دے سر وچ ضرب ماریے، ضرب دا لگنا زمین ہلیے، زمین دا ہلنا عرش ہلیے، حوراں نے جنت چھوڑی، ملائکہ نے عبادت چھوڑی، جبریل نے سر تو تاج لہایا، اعلان کر کے آدھا قد قتل الامیر المومنین، قد قتل الامیر المومنین، پردران قد قتل الامیر دے نعرے نے تے لرزایا کلسوم مسلح، چھوڑ دیتا غاشی آگیا یا اون دی ماں کو، ہویا کیا او جے میں کول برا دے بھین گئی تے انج ہائی معلوم خدا کو، تے گل لا ویرن کو آہ دی رہیے ڈھا لگ گئیے قبلہ گا کو، تواڈی محبت وے کے دوجا وین پڑھنا چاہنا، موت دے خونی اقرب وچ تے جڈا چانا مران دا آیا وہ آسمان دے نیک ستارے آتے، وہ یک لخت اندھیرا چھایا، ہویا کیا جبریل تو پوچھے آئے نبیاں نے اے کیڑی گال نے عرش ہلایا، جبریل ہدائے سار زینب تو پیا ڈھل دے پیو دا سایا، ضرب لگن دی دیرے بی بی مل بنیں جلدی الغازی عباس دے حجرے چاہیے، حکر دے کیا دی غازی جلدی کر مسلح چھوڑ، غازی نے پرت کے مان ڈٹھے، ماما کیا دیکھ رہے ہیں تواڈے سر تو تا چادر لتھی ہوئیے، بی بی آدی غازی تیرے بابے علی نو خیر کوئی نہیں، بطول دیاں دیاں ننگے سر پیاں رو دیاں، بی بی آدی اے کیوں زخمی ہے تیری زندگی وچ تے دنیا تے حاک میں دینے، او ذرا دیکھ میڈوں میرا چن غازی تیری امڑیاں امال بنی نے، بی بی آدیے تیرے پیو دا قاتل ہن نہ جیوے، ہائے او تھیوے جلدی ختم لئی نے، بی بی آدیے جے او جیندارے آ وچ دنیا دے میرا شیر تیری توہین، دوڑ پہ حضرت عباس آئے نے مسجد کوفہ دے اندر، اگو بابے دا زخمی چہرہ نظر آئے، پڑ درانا ڈٹھا اوپرے رنگ وچ غازی نے تے اسلام دا نیک وکارے، وہ ڈٹھی پیو دی داڑی خون بھری تے عباس چھکی تلوارے، او مو چم کے ماش کی بچڑے دا تے آنکھے یسرب دا سردارے، او
ذرا حوصلہ کر غازی حوصلہ کر تیرے آسر تے میری زینب شام تیارے ایک ضرب لگی ہے 14 پتر علی سرکار دے بیک وقت مسجد کوفہ چ پہنچے غزنفر گوندل مرحوم دے لفظ نے میرے مولا نے اپنے پتران اس دیارے خود روکے جو آج تساں مسجد چ نماز پڑھن واسطے نہیں جاونا لیکن جدو ضرب لگی ہے 14 پتر بیک وقت مسجد کوفہ چ پہنچن میں ہتھ بن کے دا مولا علی چنگا نصیب ہے ایک ضرب لگی ہے 14 پتر پہنچ گئے سانو غریب کربلا دے کھنڈے کھنجر دیاں ضربہ نہیں بھول دیاں جیڑا 13 ضربہ نال کسداری آئے دھی قاتل دیاں منتا قدر یہ ظالمہ نامار میرا تسا بابائی 70 قدم دے بہن ساتے قرآن راکے در یہ ظالمہ نامار میرا تسا ویر آئی ایک کربلا دی ضرب اور نجف دی او کوف دی ضرب کربلا دی ضرب دے ایک تصور پیش کرنا چاہنا پردارانا شالا ٹوٹا نمان براما دے او شالا ٹوٹا نا جوڑ براما دے تے مک جان دیے ساری آسے او جے ویر نا ہومل پتر ہو ون تامی وقت تھی ویندائے پاسے جلے غازی عباس دے مرید بیٹھے ہو او شبیر کو اپنی غربت دا تیتھے آؤں ویلے احساسے او جڑا یارمی ضرب تے شمر نے پچھے آ تیرا کن گیا ویر عباس جی او جڑا یارمی ضرب تے شمر نے پچھے آ تیرا کن گیا ویر عباس ایک اس ضرب دا ہور منظر اے ظالم ضرب چلہن دا پیا یا میرے مولا نے اس دے پاسے دے کے اس نال گل کی تیے سیدہ دا ایک لازا میں نو قتل نہ کر او میں نو کرن دے استقبالے او میرا نانا کربل آ گیا ہے گھن دی زہرا کونالے تے ہوں دے نازک دل باؤں ماما دے او ہوں دے نازک دل باؤں ماما دے وہ دنیا تے قائم مثالے او میں نو ماں دے سامنے قتل نہ کر میرے سر دے چھوڑ دے والے اے ہے کربلا دی ضرب او ہے مسجد کوفہ دی ضرب ایک ضرب لگیے 14 پتر میرے مولا دے بیک وقت مسجد کوفہ چ پہنچن فرمایا حسن پہلے سب نو اللہ دی نماز پڑھا عباس میرے واسطے شربت لے گیا انہوں مولا حسن نماز مکمل کیتی ہے یا غازی عباس شربت لے کے پہنچ گیا سامنے عبد الرحمن لانتی انہوں لوگوں نے پکڑیا ہے میرے امام نے سامنے آکھڑوتا ہے سیدہ دا کیوں عبد الرحمن کیا میں تیرا چنگا امام ناموں او میری آنتھیاں دیوال کیوں کھلائی نہیں میرے پترانو یتیم کیوں بنایائی نہیں بولیا ظالم میرے مولا نے نٹھائی دے لبانتے پیاس دے شدتے فرمایا غازی جڑا میرے واسطے شربت لائیں میرے قاتل نو پلا دے امام دے کول و فیلج بڑی مسئلے توں دیئے علماء نے جملے تے بحث کی تیئے میرے مولا نے قاتل نو شربت کیوں پلایا ہے جیڑا نتیجہ پیش کی تے سامنے کوفے دے لوگ جمان میرے مولا نے قاتل نو شربت پلا کے دسے آئے او کوفے والے او میں علیہ میں حسین دے سامنے قاتل بھی پیاسا نہیں دیکھ سکدا کل جدو میرا حسین کربلا دے ٹبیاں تے پانی منگے اینو پانی ضرور ڈیوے آئے او میرے حسین اترے بڑی لگ دیئے آج روک میرے اللہ آج روک میرے میرے حسین اترے بڑی لگ دیئے میرے مولانو زخمی حالت چاہیے زخمی حالت چاہ کے گھر دے پاسے ٹورنا شروع کیتا پردرانا آج ویچ کوفے دے مک گئیے وہ زینب
ਦੀ ਪੇਕੀ ਆਸੇ ਤੇ ਲੱਗੀ ਜ਼ਰਬ ਅਮੀਰ ਨੂੰ ਸਾਰੇ ਅਕਦਸ ਤੇ ਥਈਏ ਕੁੱਲ ਕਾਇਨਾਤ ਉਦਾਸੇ ਤੇ ਜ਼ਖਮੀ ਬਾਬੇ ਉਚਾਈਆਂ ਦੇ ਓ ਸਰਵਰ ਦੇ ਪਾਕ ਨਵਾਸੇ ਤੇ ਪਿਆ ਨਾਲ ਦੀਵਾਰਾਂ ਟਕਰਾਂ ਮਾਰੇ ਜੈਨੂੰ ਆ ਦਿਨ ਲੋਕ ਅੱਬਾਸੇ ਜੀ ਓ ਜੈਨੂੰ ਆ ਦਿਨ ਲੋਕ ਅੱਬਾਸੇ ਜਦੋਂ ਹਵੇਲੀ ਦੇ ਕਰੀਬ ਆਏ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੇ ਕੰਨਾਂ 'ਚ ਦੀਆਂ ਦੇ ਰੋਵਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਹੁੰਚੀਏ ਫਰਮਾਇਆ ਹਸਨ ਮੈਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਰੱਖ ਦਿਓ ਆਖਰੀ ਵੈਨ ਹਸਨ ਇੱਕ ਵਾਰੀ ਮੈਨੂੰ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਰੱਖ ਦਿਓ ਕਿਉਂ ਬਾਬਾ ਜ਼ਖਮ ਦਾ ਦਰਦ ਵੱਧ ਗਿਆ ਏ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਤੇਗ ਲੱਗੀ ਕੋਈ ਦਰਦ ਨਹੀਂ ਵੋਈ ਗਾਲੋਂ ਜਿਗਰ ਚਰੀਂਦਾ ਏ ਉਹ ਜ਼ਰਾ ਪਾ ਕਾਬੂ ਮਾਹੌਲ ਉੱਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਬੇਵਸ ਪਿਆ ਥੀਂਦਾ ਏ ਉਹ ਬੰਜ ਆਖ ਤੂੰ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ ਧੀ ਨੂੰ ਉਹ ਤੇਰਾ ਪਿਓ ਹੈ ਦਰਿਆਜਾਂ ਜੀਂਦਾ ਏ ਉਹ ਮੇਰੇ ਜੀਂਦਿਆਂ ਮੇਰੀ ਚੰਨ ਬਚੜੀ ਕਿਉਂ ਬਾਹਰ ਆਵਾਜ਼ ਸੁਣੀਂਦਾ ਏ ਮੈਂ ਉਹਦਾ ਗੈਰਤਮੰਦ ਮੌਲਾਜ ਨਹੀਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਸਕੇ ਜੋ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਰੋਵਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੀ ਮੇਰਾ ਕੋਈ ਨੇਕ ਸਿਹਾਬੀ ਸੁਣ ਲਵੇ ਮੌਲਾ ਮਾਤਮ ਨਾ ਕਰੀਏ ਤੇ ਕਿਆ ਕਰੀਏ ਉਹ ਕਿਉਂ ਜਾ ਟਾਈਮ ਆਈ ਜਦੋਂ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਚੌਕ 'ਚ ਖਲੋ ਕੇ ਆਦੀ ਰਹੀਏ ਮੈਨੂੰ ਚਾਦਰ ਡਿਓ ਉਹ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਧੀਆਂ ਮੈਨੂੰ ਚਾਦਰ ਡਿਓ ਮੈਂ ਹਸਨ ਦੀ ਬਹਿਣਾ ਇਹ ਹਸਰਤ ਲੈ ਕੇ ਮੇਰੀ ਮਖਦੂਮਾ ਯਜ਼ੀਦ ਦੇ ਦਰਬਾਰ 'ਚ ਖਲੋ ਕੇ ਆਦੀ ਰਹੀਏ ਆ ਮੌਤ ਵੈਂਦੀ ਮੈਂ ਉਜੜੀ ਨੂੰ ਉਹ ਤੇਰੇ ਨਾਲ ਨਾ ਬੋਲਣਾ ਪਾਉਂਦਾ ਉਹ ਮੇਰਾ ਲਹਿਜਾ ਕਲਾਮ ਦਾ ਸੁਣਨ ਕੀਤੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਸਿੱਖਦਾ ਰਿਹਾ ਉਹ ਕਿਵੇਂ ਨਾ ਚਾਈ ਮੈਂ ਉਜੜੀ ਦਾ ਜੀ ਉਹ ਕਿਵੇਂ ਨਾ ਚਾਈ ਮੈਂ ਉਜੜੀ ਦਾ ਅੱਜ ਗਾਜ਼ੀ ਜੀਂਦਾ ਹੁੰਦਾ ਜੈ ਵੇਲੇ ਦੀ ਮੈਂ ਦਰਬਾਰ 'ਚ ਆਈਆਂ ਸੱਜਾਦ ਖੜਾ ਏ ਰਤ ਰੋਂਦਾ ਅੱਲਾ ਲਾਨਤੁਲਾਹਿ ਅਲ ਆਦਾਏ ਹਿਮ ਮਲਊਨਿਨ ਅਜਮਾਈਨ ਤੋ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਮੁਫੱਸਰ ਮਸਾਇਬ ਜ਼ਾਕਿਰ ਅਹਿਲੇ ਬੈਤ ਜਨਾਬ ਹੁਸੈਨ ਅਲੀ ਮਾਤਮੀ ਸਾਹਿਬ ਫਜ਼ਾਇਲ ਮਸਾਇਬ ਅਲੀ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮਾਨਗੇ ਮਿਲ ਕੇ ਬਾਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ